بنگیج گوں ہدائے ناما۔ دروت و درہبات منی گلیں بلوچ راج، دگنیائے ہرچ ہند و دمگیا جاہ منند ات، وش و وشدل و وشنام بات ات۔ من شتاں ناکو امیتان گورا، دروت و درہبات بیت و ما نشتیں۔ من جست کت، ناکو امیتان، بوہیر بلوچ ندیتا تو نیتکا؟ شی بلے، دو روچ پیسر اتکا بیتا۔ من گونی ء ہشکیں نگن ایر کتا بیتا ہمائی رندا۔ پسی گوریں، بازیں پسی گوریں نی، ہمے ہشکیں نگناں من یکجاہ کناں وتی ہمساہگانی گورا وت نشان با۔ من گوشت، ہو، بوہیر بلوچ، منا ہوں یا رندے انچیں گپے جتا، ہمو یا ہشکیں نگن گونی ء برتگی، گوشی پس گوریں منا۔ ما ہمے گپ و حالا اتیں، بوہیر بلوچ آتک۔ دروت و درہبات بیت و ما نشتیں۔ ناکو امیتانا جست کو، بوہیر بلوچ، حالاں بدے، چطور ئے تو؟ چون گوزگیں رمضان؟ بوہیر بلوچا یک سارتیں آہے کشت، گوشتی، شکریں، اللہ شکر، ہر ڈولا گرگ لوٹی۔ زیک ما شتاں، بوہیر بلوچ گوشگا لگے، زیک ما شتاں بالاچ بلوچ گورا، گڑا بالاچ بلوچ ء من گوشت کہ ما اشکتا کینگی ء دکان ء دپا یک بلوچے دبوج بہر کنگیں۔ و بریں ہمودا۔ گڑا من و بالاچ بلوچ ہمراہ بیتیں، اتکیں داں کینگی ء دکان دپا ما چارے اسات پساتا جتا، ہرچی کہ بہر کنگی بیتگ، بہر بیتگ و ما پشت کپتگیں۔ ما پترتیں کینگی ء دکان ء توکا، داں یک جنیں آدمیا لہتے چیز دستا ات، آتک مئے نزیکا، یک مستگ ء پاکٹے منی دات و یک نائے نیم کلو والا پاکٹے بالاچ بلوچ ء دستی دات۔ ہدا ہیر بداں اے بزگ درتک و شو۔ من بالاچ بلوچ ء چارگ ء انت، بالاچ بلوچ منا چارگ ء انت کہ دبوج ء اے چیز ما باید ایشاں نصف نیم نیم بکنیں۔ ما ہمدا درپے چارگ ء اتیں و یک درپے کینگی دکان توکا چہ ما چست کت و ہمے مستگ ما دجاہ کو۔ مستگ ما دجاہ کت و نائے پاکٹ کہ ما بوت کہ ایشاں نیم کنیں کہ دبوجی ببریں وتی وتی لوگاں، داں میر کینگی ء باہند کو۔ گوشی، شمارا شرم نہ کن، بلاہیں ڈگریں مردین، ماہ مبارک رمضان، شما روچگ نہ لوٹے، اے نا و شیراں ہمدا منی دکان توکا برے۔ ایشی آتک، مئے دستا چہ پچ گپتنت و اے مانی برتن ڈنا دور داتن۔ مارا گوں ہشت نوہانی مان بست، مردمانی توکا مئے سر شرما چہ جہل بیت، مئے ارساں دور کت، مئے ہچ گوشت نہ کت و در اتکیں۔ منی ہم ارساں دور کتگ ات۔ من چارت ناکو امیتان ہم وتی چمانی ارساں پہک کنگے۔ ما گوشت، ہئو، باریں کئے بے بندی کنگیں و کئی بے بندی ء کنگیں، بلے میر کینگی ء اشتاپ مہ کتیں۔ گڑا بوہیر بلوچ ء جست کت کہ شما منی پسانی واسطہ گڑا ہشکیں نگن یکجاہ کتا؟ ناکو امیتان ء گو، ہئو، اے یک گونی ء ہمشیں ایریں۔ بوہیر بلوچ پاد اتک و ہمے گونی بڈا کت و وتی ارساں پہک کنان ء دیم پہ وتی لوگا شت۔ بژن ء گپ انت، درد انت، بژن انت، بلے سرپد بئیگ لوٹ انت، پہمگ لوٹ انت۔ سلامت و وژنام بات ئے منی گلیں راج۔ اللہ ء میار ئے۔